گهمنڊ. ماڻهو ڪيچڙ کان بچي ڪري انهي ڪري هلندا آهن ته ڪاٿي متان ڪپڙا نه خراب ٿي پون ۽ ڪيچڙ کي وري گهمنڊ ٿي ويندو آهي ته ماڻهو ان کان ڏڪن ٿا پيا. غلطي. ڪڏهن ڪڏهن خود جي غلطي به مڃي وڃڻ کپي. ڇو ته شايد ڪوئي پنهنجو پري ٿيڻ کان بچي ويندو. رشتا. يا ته طريقو بدليو پنهنجي سوچ جو. هر بار انسان کي بدلڻ سان رشتا نه سڌرندا. مطلب، ڪنهن چيو آهي دنيا پيار سان هلندي آهي. ڪنهن چيو آهي دنيا دوستيء سان هلندي آهي. ليڪن اسان جڏهن آزمايوسي ته هيء دنيا مطلب سان هلندي آهي. ڪڏهن پاڙي وارا به گهر جو حصو ٿيندا ها. اڄ هڪ ئي گهر ۾ الائي گهڻا پاڙي وارا ٿي ويا آهن.